تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 372. در این برنامه هنرمندان احمد عبادی و اسدالله ملک قسمت‌هایی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 372 تک‌نوازان.